Bismillahirrahmanirrahim. Elhamdülillah Rabbil alemin. Salatu vesselam ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecmain. Qutabiyên hêja careka dî ji geştiya hingo bo pêşkêşkirina bernamecekê nî an babetekê nî şilovekirina babetekê nî ji zimanê erebî li pola 12. Qutabiyên hêja ev rûkeş inşallah panahiya Xwedê dê dest pê ke bi şilovekirina babetê istisna. Babetê istisnaya qutabiyên berêz tu wana çûyî de me behsê istisnayê pênasa wê kir. Me şilove danane erkanê tuş me şilove kirin. Ev rûke eger Xwedê hez ketin dê her erkanê istisnayê dê terîf kin, pênasê erkanê istisnayê dê terîf kin. Pêna erkan erkan dê vê re çîn heta ez gehîne dîmayê inşallah. Qutabiyên hêja. Erkanê istisnayê wekî me gotî sê ne. Ya yekê mustesna minhu ya duyê edatul istisna û ya sêyê mustesna ye. Dobên ya yekê mustesna minhu çi ye? Huwel ismul waqi'u qabla edatil istisnai ve huve eşşey'ul am. Qutabiyên berêz. Bijnê mustesna minhu naveke etkevîte berî edatî. Baş e? Etkevîte kêrê, etkevîte berî edatî. Sehkene vê nimûnê. Ca'el muhendisûne illa Xaliden. Muhendisûne mustesna minhu ye. Muhendisûne mustesna minhu ye. Keftiye kêrê, sehke yo keftiye berî illayê. Yani keftiye berî edatê. Baş e? Yo keftiye berî edatê istisnayê, vücud bijne vê çi? Bijne vê mustesna minhu. Yani ew navê etkevîte berî istisnayê, berî edatê istisnayê bête mustesna minhu. وجو مستثنى منه دائما دائما ما قلت وهو الشيء العام. يعني وكي بني تشتكي گشتیه. تشتكي چیه؟ تشتكي گشتیه. وجو ام دهين سحكين دي چو مستثنى منه بفون ريكون ناصين يا ايكي قد يكون جمعا. هندك جورا مستثنى منه چیه؟ جمعه. باشه؟ هم مهندسون جمع مذكر سالم. باشه؟ جاء المهندسون إلا خالدا. ما قلت هذا جمع مذكر سالم. نجحت الطالبات غير فاطمة. سحكي طالبات يا كفت بري أداة استثناء أو شيء غيره بري وياهاتي. إلى طالبات چه جمع؟ جمع مؤنث سالمة. ليرة قطبين بارس اول ريكو اي كي مستثنى منه هندي جارا چه ما قلت هندي جارا جمع. يا دوية ضمائر الجمع. يعني هندي جارا ضمير جمعش اد بيتا چه؟ بيتا مستثنى منهم. بنمونه وقت القرآن پیروز ده بحث قصه وان کسات کتن اوید ملیکی الاوه در باز بوی و چوه شری ملیکی چی گوته وان گوته آوه و نخون الا اگر کمک نبیتن، یعنی مستقا آوه نبیتن. فشریبو منه وان آوه خور، وان آوه خوره. فشریبو افوا و جماعه اد بیتا چه؟ بیتا مستثنا منه. فشریبو منه الا قلیلا، الا کمک نبیتن وان نخو اغلبه وان آوه بخور. اوش امتحانه بیباری تعالی پون کری کو و آوه و نخون بس هند همیا زوری و زوربه زور وان بخور. جلی را خطابین برز فشریبو افوا و جماعه چیه؟ مستثنا منه. دو بینه حالت دیگه خطابین برز الفاظ التي تدل على العموم. مگل اجرات عربی دو هنده پیوت هی رامانا گشتید دن. اف پیوت رامانا گشتید دن آن گشتگیرن او جی چنه او جی گل اجرات بنه چه؟ بنه مستثنا منه. وکی کل کردی همی جمیع احد ناس شی عامه قوم. مثلا توشی بجی کرد، مثلا بجی عرب، یعنی پیوک عام بیتن یا گشتگیر بیتن. اوان پیوان، اوان پیوان چد بجن؟ بجنوان به پیوند گشتگیر او پیوند کو رامانکو گشتیدن، آن رامانکو گشتگیردن اوش بنا چه؟ اد بنا مستثنا منهم. حضر الطلاب كلهم إلا محمدا. اگر هم سحکن یوه نمونه قطبین برس هی كلهم كل چیه؟ مستثنا منه. ما گوت رامانا و چیه؟ رامانکا گشتیه. إلا کی نبیتن؟ إلا محمد نبیتن. الأعداد. Qutubên berêz. Hindek caraş hindek jimare ed bine çi bine mustesna minhu. Wekî eşrûn, selasûn, elf. Felebise fîhim elfe senetin îlla xemsîne amen. Felebise fîhim elfe senetin îlla xemsîne amen. Eger em sehkin ya vê nimûnê ji qutubên berêz vê evê nimûnê bû me diyar dibîtin ku mustesna minhu çi ye? Jimare ye hê elf. Elfe senetin îla xemsîn am. Bes yo giring ew e qutubên berêz. Evê bi xwe bike nimûne giring e. Daimen mustesna minhu li kêrê têt berî edat istisnayê têt hê îlla Muhendîsûn ya berî wê hatî. Xeyre talîbat ya li berî wê hatî. Îlla waw cemae ya li berî wê hatî. Îlla kul ya li berî wê hatî. Elfe sen yanî îlla elfe senetin ya li berî wê hatî. Baş e? Yanî me gotê berî edat îstîsna têtin. Ya duyê qutabiyên berêz edewat el îstîsna. Edewat el îstîsna qutabiyên berêz me Heft edatê tey wek menhec bû daxilbînê me heft edatê tey. Baş e? Ya êkê îlla û eda û xela ev herf in. Baş e? Îlla, eda, xela herf in. Xeyr û sîwa ism in. Ma eda û ma xela fi'l in. Yanî bîne çend new? Bîne sê new. Herf, îlla û eda û xela, ism, xeyr û sîwa, ma eda û ma xela jê bine çi? Dê bine fi'l. Mustesna çi ye qutubên berêz? Mustesna el ismu ismun yuzkeru ba'de edatil istisnai muxalifen lima qebleha fil hukm. Mustesna ew nav e, ew nav e, ev ê tête gotin piştî edatê îstîsnayê. Me gotî mustesna mînhu kêrê têt, berî edatê têt. Bo mustesna li kêrê têt, ba'de, piştî edatil îstîsnayê. Muxalifen lima qebleha fil hukm. Û hukmê wê digel hukmê berî wê êk nîye. Sekinê qutubîn berêz. Nûke bo nimûne, Xalid çi ye? Mustesna ye. Xalid çi ye? Mustesna ye. Muhendîsûn çi ye? Mustesna mînhu ye. Xalid li kêrê hatiye? Piştî hê ba'de. Piştî edatê îstîsnayê hatiye. Aye. Me gotî vê re hê sehkê ca el muhendîsûn e. Ca el muhendîsûn hemî muhendîsiyet hatî. Hemî muhendîsiyet amade bûy. Kî amade nebûye? Xalid amade nebûye. Êre vê gavê Xalid çi ye? Muxalifî kê ye? Muxalifî hatinaye. Ev em şên bijniyê. Berî îlayê amadebûne. Piştî îmlayê amadenebûne. Ev hemûyê amade bûy. Kî amade nebûye? Xalid amade nebûye. Hês hekemî muxalîfen lîma qebleha fil hukum. Yanî hukmê berî îlayê edgel hukmê piştî îlayê hukum diwa êk nîne. Bo nimûne. Namel atfalu îlla Ehmede. Eger em sehkenê Ehmed El kêrê hatiye ya li piştî edatê îstîsnayê hatî, piştî îllayê hatî. Baş e piştî edatî hatî. Îlla dibîte çi? E Ehmede dibîte çi? Dibîte mustesna. Baş e? E Atfal dibîte çi? Berî wê ye dibîte mustesna minhu. Aya hukmê wan berî wê û piştî wê wekî êk in? Nexêr. Nûke vê goveyê êre nivistine berî îloyê, piştî îloyê nenivistine. Zorûkê nivistî kî nebîtin? Ehmed nebîtin. Qutubên barêz enwa'l îstîsna. Enwa'l îstîsna êre ji zûra giring e, êk li babeta muhîm e di îstîsnayê de. New'ê tu ji qutubên barêz me du new'ê te heye. Yan îstîsnaya me tam e, وهو ما كان المستثنى منه موجود. یعنی چی تێدا بیت؟ جملە me مستثنى منه تێدا بیت. و استثناء مفرغ چییە؟ استثناء مفرغ وهو ما كان المستثنى منه محذوفا أي غير موجود في الجملة والكلام منفي. يعني دو شرط تێدا. شرط یەکێ مستثنى منه چی تێدا نەبیت؟ مستثنى منه تێدا نەبیتن. و شرط دویش چی بیتن؟ جملە ما جملەکە نەرێنی بیتن، یعنی یا ئەرێنی نەبیتن، نەفی بیت. وەکی عەرەبی بینی کەلام منفی، جملە ما جملەکە منفی بیتن. بۆ نمونە ما نجح إلا نوزاد، ما نجح. Îlla Newzadu. Sekenê xwe de bên berêz ma necehe îlla Newzadu. Ka peyva mustesna minhu me gotî berî îllayê nav e. Mustesna minhu navekî giştî ye. Êre çi nav nîne. Çi nav nîne. Yani necehe fi'l e. Fi'liş nabîte mustesna minhu. Fi'l nabîte mustesna minhu. Ma necehe îlla Newzadu. Êre cumla me mustesna me çi ye? İstisna me muferreq e. Bo istisna me muferreq e çi tê doniye? Çi tê doniye? Mustesna minhu tê doniye. Û bi çi dest pê kiriye? Bi mayê ya dest pê kirî. Madem bi mayê dest pê kirî bêdin qutabiyên berêz êre yanî cumla me ya menfî ye û mustesna minhu tê doniye istisna me dê bide istisna muferreq. Dobinya istisna tam çiye qutabiyên berêz? İstisna tam bîtev du nav e. Yanî ev e qutabiyê berêz gelek gelek ew hişyarî xwe be ya bi sanayiye ji ne henda bi zehmet e. Bes istisna tam bî ji bîtev çend nav bîtev du nav. Tam muttasil û tam munqete. Me gotê ji sehkê tiviyo çi tê de bît? Tiviyo mustesna minhu tê de bît. Cumla me tiviyo tê de bît. Wextê mustesna minhu tê de bîtin yan dê cumla me bîte mustesna dê bîte hê el istisna tam muttasil yan istisna tam munqete. Yani vê gavê dibine du new'et istisna tamî ji bîte bi du new. Sehkene. Gelek gelek opsana ye. Nimûneyekê. El mustesna min cinsî el mustesna minhu. Eger istisna me tam muttasil bît, diviya mustesna beşek bîtin el mustesna minhu. Yani beşek bîtin wa. Komeka geştyaran qutabiyên berêz çûne sefrê, gehiştin, kî nebîtin, Xalidî ji geştyar e bes hêşta negehiştiye, hêşta negehiştiye. Yani min bo nimûne ew ji kusawira wî pirêkê ve xirab bûye. Elmuhîm Xalid yê li gehiştinê me îno derê. Hemî geştyar gehiştin kî nebît, Xalid hêşta negehiştiye. Êre me Xalid çi lê îno derê, me li komeka giştî îno derê. Pisyara me lêre. Boçî îstîsna me tam muttasil e? Çunke Xalid ji keseke li geştyar e. Boş e? Yanî Xalid me gotî çi ye? Keseke li wan geştyar e. Êre wextê me gotî wesala l musafirûne îlla Xaliden hemî bi geştyar gehiştin kî nebîtin? Xalid hêşta negehiştiye. Xalid ji beşeke li geştyar e. Îcar îstîsna me dîbîte çi? Dîbîte tam muttasil. Dobinya tam munqata. Qutubiyên berêz tam munqata mustesna min geyrî cinsî el mustesna minhu. Mustesna min geyrî cinsî el mustesna minhu. Ev ji gelek ofsana ye. Sekenê qutubiyên berêz hê hadara tullabu illa el mudîre. Amade bûn, amade bûn, qutubî amade bûn illa men illa el mudîre yani el mudîr lem yahdar. Êre bo me vê nimûnê bo me derdikevîtin. Aya mudîr beşeke ji qutabîya? Nexêr, beşek niye li qutabîya. Yanî mustesna ciz'ek niye li mustesnayê mînhu. Baş e, hê sehkenê mustesna ciz'ek niye li kê li mustesna mînhu. Madem mustesna ciz'ek nebîtin li mustesna mînhu, êre dê bîte îstîsna û me bîte çi? Dê bîte tam munqete. Ya wallaha pisiyo ez bijim gelek gelek opsana ye. Eger mustesna beşek bîtin mustesna minhu dibîte tam muttasıl. Wekî Xalid beşek geştyara. Ya duyê eger mustesna beşek nebîtin el mustesna minhu dibîte istisna munqata. Çünke rêveberê qutabxanê beşek niye el qutabiyan çünke qutabî karê wan yê cida ye, şûlê wan yê cida ye û rêveberê qutabxanê şûlê wî yê cida ye. Îca ev e qutabiyên berêz ev e enwa el istisna. Enwa istisna sê new in. Du new e. Tam e muferreq e. Tam kî ye? Mustesna minhu tê de bît. Muferreq kî ye? Mustesna minhu tê de nebîtin. Û cumla me cumleka nerînî bîtin. Yani ya erînî nebîtin. Yani geyr mewcûd fil cumle wel kelam menfî. Nimûna wê ma necehe îlla newzadu û îstîsna tam muttasal me gotê mustesna ciz'ek bîtin ul mustesna minhu. Xalid me gotê beşeke li musafira, Xalid ciz'eke li musafira bîte îstîsna tam muttasal. Û îstîsna tam munqetih ew jî ew e ku mustesna beşek nebîtin mustesna minhu çunke mudîr beşek niye el xutabiya. Ev ji enwaê istisna ye. Qutubiyên berêz. Istisna muferrex em do bên sehkengê di çawa zanîn. Di çawa zanîn. Ya êkê. Mustesna minhu me gotê tê de nebît û cumla me cumleyeka menfî bît. Baş e? Ev e êk rêk yanî ev rêke bi sanahî ne bûte ku tu bizanî istisna te û muferrex e. Çawa dê zanî? Daîmen mustesna minhu tê de nîye û cumla me cumleyeka menfî ye. Ma necehe îlla newzadu hê ma necehe îlla newzadu. Em sehkengê mustesna minhu me tê de heye tê de nîye. Mustesna minhu tê de nîye û cumla me cumleyeka menfî ye. Ya duyê. Edewat nefî ji qutubên berêz va edewata bi xwe bizane leyse û ma la lem len în lemma. Ev edat nefî ne ev ji bi xwe bizane gelek baş e. Çünke qemî mihtac bibiyê çünke da bizanî ku cumla te cumleka menfî ye. Wela bara pitirê wî zoriyê ev maye bi tê te bikarînan ma ya hatiye zor tê te bikarînan. Bes muhîm bi xwe bizanî gelek gelek baş e evan edat nefî ye. إذا جاء بين أداة النفي وأداة الاستثناء كلمة واحدة. هر گاوه که تدید ما بین أداة نفی و أداة استثناء پیوکاته ما بین مایه و ما بین إلا چه پیفاتیه نجحه یعنی ما بین ون هر دو ما پیوکه های اوش بیته هاری کار بوده که تو بزانی استثناء تا استثناء که مفرغه. یا سه قطبین برش ما جاء إلا سعيد ما جاء إلا سعيد. نکه اوه ما پشتینگی کلمه که هاتی جاء پشتینگی إلا یا هاتی إراد بيجا ما جاء إلا سعيد استثناء ما استثناء مفرغة. لم يحضر إلا أحمد لم يحضر إلا أحمد. هي لم أداة نافية و إلا أوش أداة استثناء. إراد ما بين وان هر دو کدو چه هيا ما پیوکو هی جه ایره بو ما بیته هاری کار که هم بزن استثناء ما استثناء که مفرغة. قطبين بارس الديف دا إذا جاء بعد إلا شبه جملة. هر گاوه پشتی إلا شبه جمله هات هنگیش بو مدیار بیتن کو استثناء ما استثناء مفرغة. ما صافحته إلا بعد اعترافه بذنبه. بعد اعترافه بذنبه ما قلت بعد چه؟ پشتی إلا چه هاتیه؟ بعد هاتی بعد ظرفه شبه جمله و گاوه هم دی بجینیا ما أو استثناء ما استثناء که مفرغة. یا دوی ما قابلته إلا في المدرسة ما قابلته إلا في المدرسة. إيرش بو مدر كفتي پشتی إلا في هاتي فيش حرف جره يعني و گاوه شبه جمله یا هاتی بو مدر كفتن کو استثناء ما استثناء مفرغ. اوش زورا گرنگه قطبیان برس. یا چاره إذا حذفنا أداة النفي وأداة الاستثناء لم يختل المعنى الاستثناء يكون مفرغا. اگر ام إلا او أداة استثناء ام رشکن جمله من تکدان. بنمونه لم يسافر إلا نوزادو ام بینی کسی گشت نکیه إلا لم يسافر إلا عادل ام بینی کسی گشت نکیه کی نبیتن؟ عادل نبیتن. لیره بو مدر کویتن هی لمه لبه و إلایش لبه لبجه يسافر عادل يعني بیا ایک معنا معنای نهاتا تکدان. چونکه ایره ما گوتی کسی گشت نکیه کی نبید؟ عادل نبید. ایره يسافر عادل کی گشت کریه؟ عادل یا کریه یعنی هر ایک معنا عادل ایره عادل چوا گشته؟ ایرش عادل چوا گشته؟ سفر کریه جو بو مدر کف کو ایره جم. یا دوی ما خرج إلا علی کس در نکفت که إلا کی نبیتن؟ إلا علی نبیتن. خرج علی علی در کفت. بسحکی خطوبین وارد ایک راماندن رامان آوان نهات گورین. ما ماو إلا راکر نفس رامان مان. رامان آوان نهات گورین. مجالی رده بیتا چه؟ استثناء ما بیتا استثناء مفرغ. قطبین وارث دو بین اعراب. اعراب المستثنى. ام بحثی پشتی إلا پشتی اداتینه باشه. ایره کده او نوید که پشتی إلا پشتی اداتی ام دی چطور اعراب کن؟ دا صح کنی اوش نگلک یاب زحمته. دو بین قطبین وارث او نوید کفتم پشتی إلایه. ما گوتی ما چند ادات هنه؟ ما هفت تایی. Îlla, eda, xela. Sîwa, xeyr, ma eda, ma xela. Me heft edatê tey. Ewil em do bixwînîn, wê bixwînîn ew dikevîte kêrê, kevîte piştî îllayê. Baş e? Ew navê dikevîte kêrê, ew navê el mustesna ba'de illa. Yunsabu el mustesna iza kana el istisna'u tammen. Eger cumla me istisna tam bît, yani mustesna minhu tê de bîtin, daimen daimen dê mustesna yê çawa bîtin, dê mensûb bît. Ya wadihe? Yani evê bixwe bike qaîde. Eger mustesna minhu, eger mustesna minhu tê de bî, yani istisna me dê bîte çi? Dê bîte tam. Yani cumla me dê bîte istisna me dê bîte tam, mustesna dê daimen mustesna dê ço bît, hukmê wê i'rabî dê bîte mustesna mansub. Wekî bû nimune. Necehe telamîzu illa Newzade. Necehe et-telamizu illa Newzade. Qutubîn bariş tu meşûle niye tam muttasıl bit yan munqata bit çi müşkile niye heşyar be ferq niye heger muttasıl bit mansube eger munqataiş bit mansube he. Necehe et-telamizu illa Newzade. Vê gavê bişte qutubî nacih bûn kî nebîtin Newzad nebîtin. Newzad beşek el qutubiya istisna me tam muttasıla Newzad di çi bijî i'rabê dibîjî mustesna mansub di çi bijî dibîjî mustesna mansub و علامة نصبها الفتحة الظاهرة على آخره. باشه اوه یا دوی اشتريت الكتب إلا القلم. اگر امسح کن یا نمونه قلم بشک نیل کتابه راست استثناء تامه بس چیه منقطعه. يعني إذا استثناء تام منقطعة بس چه مشكلة نيا حالة إعراب أدمي قلم دي چه بجمع دبمي مستثنى منصوب وعلامة نصبه الفتحة الظاهرة على آخره. هذا كي حالته؟ كنجي منصوبة قطبين بارز مستثنى كنجي منصوبة اگر استثناء ما تام بيت يعني مستثنى منه تدا بيت چه متصل بيت وكي في و چه منقطع بيت وكي في یا دوی. و اگر استثناء ما مفرغ بيت يعني چه تدا نبيت مستثنى منه تدا نبيتن يعرب حسب موقعه من الجملة إذا كان الاستثناء مفرغا. اگر استثناء ما هو مفرغ بيت قطبين بارز يعني مستثنى منه تدا نبيتن حسب موقع الجملة فاعل دي بيجي فاعل مفعول به دي بيجي مفعول به. دبو نمونه ما نجح إلا نوزادو دي مایه لبه و إلا لبه بيجي نجح نوزادو نجح فعل ماضي نوزاد دي بيتا چه؟ دي بيتا فاعل. ليرة بما چه دركف؟ نوزاد دي إعراب كده بيجي نوزاد فاعله. ما أداة نافية نجح فعل ماضية إلا إيرا نا بيجي أداة استثناء باشه دي بيجي أداة حصر باشه دي بيجي أداة حصر يعني استثناء مفرغ ده إلا دائما كأداة حصر. نوزاد دي بيجي فاعل مرفوع وعلامة رفعه الضمة الظاهرة على آخره. يدوي ما رأيت إلا خالدا مایه إلا لبه رأيت فعل فاعل خالدا دي بيتا چه؟ دي بيتا مفعول به. ما رأيت إلا خالدا إيرا بما درك از قطبين بارس خالدا دي بيتا چه؟ مفعول به. بوچی؟ چونك رأى فعل ماضية تاء فاعل خالد بيتا مفعول به. ما و إلا أم بنيا فيدي مثل حسب موقع جملة. أفا بو كيو كي بين بو إلا دو بنيا حكم ما بعد غير و سوى با پشتی غیره و سوایه چیه؟ و هما اسمان معربان هر دوک ناون و معربا يعني حركات تتجورين مثلا تشي بيجي غيره تشي بيجي غيره تشي بيجي غيري افد بينو معرب هر نوعی حركات هات گورین اد بجنه چه اد بجنه معرب قطبين برس جلیره امشين بيجين اسماني معربان دو نوفت معربا اه مستثنى منصوب صح كان قطبين برس إيرا باش هزرو خوب غير سوى دهنا إعراب كرن ها هشيار با نه او نوفت كويتا پشتیوا او نوفت كويتا پشتیوا وگاوه مشغول پینیه هر گاوه إعراب بره مستثنى منصوب في الاستثناء التام وبعده ما يكون مضاف إليه. Mislu, Zarana el-cemî'u geyre carîna. Em dihên dibêjî geyre. Dê çi dif i'rab key? Geyre. Dibêjî mustesna mansub û alametu nasbihi el-fetha el-zahire ala axirî. Ve huve mudaf ilel car û car dibîte mudaf ileyhi. Geyre mustesna mansub. لأنه تام متصل مثبت وعلامة نصبه الفتحة وهو مضاف جارنا بتاع مضاف جار مضاف إليه مجرور وهو مضاف إلى النا في محل جر مضاف إليه. ليه خطبين بارس ما قلت غير سوى چطور ده إعراب يعني هزرا خو باش بکه. غیر دو حکم ورگیرید هم بیتا مستثنا هم ادات استثناء باشه؟ نکه ویگا و جاری نا تو نبیجی جاری نا مستثنا. باشه؟ چون که بیجی والا پشتی غیری هاتی نه. هم غیر مستثنایه هم غیر ادات استثناء. یعنی دو شولات کرد. غیر سیوا ها تنه. دو شولات کرد. هم بنا ادات استثناء و هم بنا مستثنا. ویگا و اعرابه اگر بوتا اعرابه هات دبيجي غير مستثنى منصوب وعلامة نصبه الفتحة الظاهرة على آخره. ويعرب كل من غير وسوى حسب موقعه في الإعراب في الاستثناء المفرغ. وكي إلا حسب موقعه جملة بنمونة. ما جاء غير علي، ما جاء غير علي تبيجي جاء فعل ماضي غير فاعله. في موقعه إعرابه موقعه إعرابه فاعله. دائما ما قلت او نوه پشتی غیر و سیواتت لچه بيجي؟ بيجي مضاف هيك مضاف إليه مجرور. دائما بيجي مضاف إليه مجرور. دي دو خطبين بارس غير دي بتفاعل مرفوع. ما رأيت غير خالد، ما رأيت غير خالد. ما قلت رأيت فعل فعل غير دي بتاع دي بتاع مفعول به. غير بنصب مفعول به منصوب. يا واضحة؟ ما قلت حسب موقعه الجملة ده. قطبين بارز دو بين عدا وخلا، يعني با حكم المستثنى بعد عدا وخلا. هر نوعی پشتی عدا وخلا ديت باشه حرف جر تفيد الاستثناء. ما قلت حرفا دي حساب كي چه حرفا؟ حرف جر. رومانو بو چه تدب كارينو؟ بو استثناء. وما بعدها اسم مجرور لفظا منصوب محلا. أبا إعرابوية بعد عدا وخلا بيجي عدا وخلا حرف جر. الاسم الواقع بعدها أو نوفيت كابيتال ديف دو دي في إعراب بيجي اسم مجرور لفظا منصوب محلا. مثال زرت الأصدقاء خلا واحد. زرت الأصدقاء خلا واحد. واحد دي شوف إعراب كي دي بيجي خلا حرف جر، خلا حرف جر، واحد اسم مجرور لفظا منصوب محلا. وشا أوديك حفظت القصيدة عدا بيت. عدا حرف جر، بيت بيجي اسم مجرور لفظا منصوب محله. هذا إعراب بشتي كيا بشتي عدا وخلا. يعني بكرت مختصر عدا حرف جر تفيد الاستثناء، بيت اسم مجرور لفظا منصوب محلا. دائما دي بيجي حرف جر اسم مجرور، حرف جر اسم مجرور باشا. بعد عدا وخلا دي بيجي حرف جر واسم مجرور لفظا منصوب محلا. حكم المستثنى بعد ما عدا وما خلا المقترن بما المصدرية. هسه كي بيجنا في مايه ما مصدرية شيار با اف ما بو عدا وخلا زدت كان بين ما مصدرية. اگر دنيا ابو امتحاني هات قلت في نوع في مايه چيا بيجي ما مصدرية يجب نصب بهما. إرادة چلي إرادة بديف دا دائما أو نوع ديف ما عدا وما خلا دائما هي منصوبة باشه. دائما دي چي منصوبة. يعربان فعل ماضي جامد بيجي ما عدا وما خلا فعل ماضي جامد باشه. ما عدا وما خلا فعل ماضي جامد و او نوع ديف راتتن دي چي بيجي؟ Dibêjî mansûb mef'ûl bihî mansûb. Qara'tul kitabe ma ada es-safhata el-akhira. Qara'tul kitabe ma ada es-safhata el-akhira. Heke vê govê ez i'rab kim. Dibê min ma ada ma masdarê ye. Ada fi'l mazi camid es-safhata mef'ûl bihî mansûb. Yani piştî ma ada û ma xela daimen dê i'raba wê çi key? Ma masdarî ye sehkene qutabên berêz. Ma masdarî ye. Ada fi'l mazi camid الصفحة مفعول به منصوب وعلامة نصبه الفتحة الظاهرة. Ev vî şêwazê dê bû me diyar bikin. Yani piştî ma ada û ma xela dibêjiyê mef'ûl bihî mansûb. Dobinya temarîna qutabên berêz. بشتي أضع دائرة حول المستثنى المنصوب وخطا تحت أداة الاستثناء فيما يأتي. إيه؟ غرقت السفينة إلا الركاب. غرقت السفينة إلا الركاب. أداة الاستثناء چیه؟ إلا. مستثنى منصوب چیه؟ الركاب. بو سحکنه بو چونکه استثناء ما تام، استثناء ما تام متصلة ومنقطعة. آیا الركاب بشكل سفينة جزء سفينة نخیر. مادام جزء سفينة نیه دی چه لیت؟ دی استثناء ما بیتا چه؟ استثناء ما دی بیتا تام منقطع. یا دوی هيأت الطعام، هيأت الطعام ما عدا الخبز. ما قلت ایرا خبز دی بیتا چه؟ پشتی ما عدا یاتی دی بیجی مفعول به منصوب. ما عدا فعل ماضي جامدة الخبز دی بیتا مفعول به منصوب. ایرا استثناء ما چیه؟ نوعه تامة. تام متصلة یا تام منقطعة؟ خبز جوره که خورناه یا نه؟ بله. مادام جوره که خورناه دی استثناء ما بیتا چه؟ بیتا تام متصل. سمعت أصوات الجميع سوى صوتك. إيه؟ سمعت أصوات الجميع سوى صوتك. ما قلت خطب بين بارس إيرا سوى دي چی بيجي؟ هم دي بيجي مستثنى أداة استثناء هم مستثنى منصوبة. بس صوتك دي بيتا چه؟ ما قلت بيتا مضاف إليه مجرور. ليرا بسيار. آیا دنگتا بشکل دنگا یا نه؟ بله. مادام بشک بیتن دنگا دی بیتا چه؟ استثناء تام متصل. معالج هذا المريض غير طبيب واحد. معالج هذا المريض غير طبيب واحد. ایره قطبین بارز. اگر تو هزرا خوب کی ما یا تدا ونیا ما یا تدا. مادام ما تدا بیتن یعنی استثناء ما مفرغه. استثناء ما مفرغه. معالج هذا المريض إلى غير طبيب واحد. تشي بيجي عالج هذا المريض طبيب واحد. إلى طبيب دي بتفاعل غير دي بتفاعل حسب موقع جملة باشه. يعني غير دي بتا نو بتا مستثنى منصوب دي بتا چه دي بتا غير دي بتا دي بتا فاعل چونك جملة ما جملة منفية. أقلعت الطائرات إلا طائرة صديقي. إيه؟ أقلعت الطائرات إلا طائرة صديقي. إيرا الطائرة إيراش طائرات بيشتهمي الطيارة فرين طيارة كنا بيت طيارة هبالي منا بيت هشتاو نفرية. إيرا قطبين وارث هجرام سحكن يفين نمونة طائرة مستثنى منصوبة استثناء مشتية نوعه تام متصلة بو تام متصلة چونك الطائرة إيكا الطائرة يعني أو فروكاكا الفروكان بشكل وان وجل برهند دي بتاچه بتا استثناء تام متصل. سقيت أشجار بستاننا غير شجرة التفاح. إلى قطبين بارز غير الشيار بن وكما قلت غير سوى دائما تدي دو حكم ده هم دي حكم أداة ده وهم دي حكم مستثنى ده. نوكا غير دي چه بيجي؟ دي بيجي مستثنى منصوب. وهو مضاف إلى الشجرة، الشجرة مضاف إليه، الشجرة مضاف إلى التفاح والتفاح مضاف إليه. اگر ام سحكن يفون نمونة غير آية شجرة التفاح بشكل دارت ديت بستانتا يوم بشك نه بله بشكل استثناء آمده بوده چه بوده تام متصل. إيرا دبين قطبين برسم أرحم جميع الناس إلا أصحاب النيات السيئة. بشتي رحمة بهمي مروفة كده أرحم جميع الناس، ارحم جميع الناس إلا أصحاب النيات السيئة. بشتي يعني باشي أم يدلوفان بعد يلهمي مروفة إلا كي نبن إلا أو مروف نبن أو نياتتوان پاکشنه إلا أصحاب النيات السيئة يعني أو نياتتوان باشنه. ليرة قطبين وارثة كرام سحكن يبين نمونة ارحم جميع الناس إلا أصحاب النيات السيئة. ما چه در كبيتن؟ ما در كبيت استثناء ما استثناء تام متصلة. بو استثناء ما تام متصلة چونك أصحاب خدان ناس اوش هر بوان زوريته يعني بيشته رحمة دلوان بعد قال همي کسا که او کس نبن اوید دلت وات پاکشنه نیتت وات پاکشنه يعني دل پاکشنه. إيه حكي أصحاب النيات السيئة بشكل مروفة بشكل وان مروفة ونيا بشكل وان بس يجدو كري مروفة دل پاکش رحمة پیدا بد كيف بيت بس مروفة كو دل پاکش نبيتن رحمة پیدا نبه يعني ليك جدو كر باورينا جدو كر. إيه استثناء ما تام متصل إلا چيا أداة استثناء باشه أصحاب مستثنى منصوب علامة نصبه وهو مضاف. ألا كل شيء ما خلا الله باطلا وكل نعيم لا محالة باطلا. الله لفظ جلال مفعول به منصوب. هما قلت پشتی ما خلا و ما عدا هر گاوه کاتدید اعراباوه ده چه بيجي؟ بيجي مفعول به منصوب. قطبين بارس ام دين سحكنيا وان نمونات ديم. غلفت كتبي إلا كتاب التاريخي من همي كتابة خوب بارك كرن إلا پرتوکو چه نبید؟ إلا پرتوکو مجوی نبیدن. سکنه پرتوکو مجویش بشکل کتب تاییدی بله. إراد استثناء مبیتا چه؟ استثناء مبیتا تام متصل. الكتابة دي بيتا مستثنى منصوب. حفظت القصيدة غير بيتين منها. إرا خطب مبارك. بشتي من شعر آن سرودك باركر دو ديرت وين إرا قصيدة يعني مثلا من أف دي شعر آخر باركر چه برنكر هوزان الباركر دو ديرت وين إرا غير دي بيجي چه مستثنى منصوب ديف غيره وديف سواش دائما ما قلت دي چه هيتن بيجي وهو مضاف أو دي بيتا مضاف إليه مجرور يعني بيتين دي بيتا مضاف إليه مجرور وعلامة جره الياء لأنه مثنى. دعوت زملائي سوى خالدين من حوالت خو بانگش کرم بو بانگش حوالت خو همی بانگش کرم بو کجا خار نکه کاچیه إلا کی نبیتن إلا خالد نبی سوى خالدین. چه خالدش بشکل حوالت بی بس اجا که بو اگر بانگش نکرنا خالدی چیه او زانیتون آن تو زانی وقتی که تا خالد بانگش نکرید او چه بانگشی و خارنه نکریه. سوى قطب بارز ما قلت دي بيجي مستثنى منصوب وعلامة نصبه الفتحة المقدرة على الألف وهو مضاف إلى خالد خالد مضاف إليه. إيرا هم شحكينيه هكذا في جوه الجملة استثناء ما هر تام متصلة أبا تام متصلة أباش تام متصلة. عندما عوى الذئب هرب الأغنام إلا راعيها. عندما عوى الذئب وقت دنگی گرگی هاتی هربت الأغنام باز سپی روی مارو مالات روین إلا راعيها کی نبیتن؟ شوان نبیتن یعنی شوان نروی. قطابین برز ایره استثناء ما راسته استثناء ما تامه. Bes ta muttasile yan ta munfasile ta muttasile yan ta munqati'e? Ta munqati'e. Bo? Çunke raî beşek niye heywanî. Baş e? Ew beşek niye li wan heywana. Raî beşek niye li wan cizek niye cinsê wan niye. Du çitê lê cida eve mirov e. Raî şivan mirov e. Exnam heywan. Yani du çitê lê cida ne. Êre dibîte me istisna tam muttasil. Îlla edat istisna raîya dibîte. Dibîte çi? Raîya ha dibîte mustesna mansub. Eveş. Wasala telamîzu illa muallimîhim. Illa muallimîhim. Qutabî gehiştin kî nebin? Mamostayên wan nebin. Êre mamosta dibîte çi? Dibîte mustesna minhu mansub ve alamatu nasbihi el ya. Limaza? Liennehu cem'u muzekker salim. Cem'u muzekker salim. Ev jî yê şiyar be. Alametê nasbê wekî me gotî fethe ye. Wekî hê ere fethe ye, xeyre fethe ye, kîtab fethe ye, sîwa fethe ye bes nenivîsiye çunke fethe muqedder e. Muallimîhîm êre alametê nasbê ya e ber çi? Çunke muallim, muallimîn cem'a muzekker.